ناظرین، اڄ اساں موجود ہیں آل پاکستان ربی ݙوہڑے تے۔ ہک مایہ ناز پلیئر، ساݙی تحصیل تونسہ شریف دا فخر، محترم جناب حسنین قصاب صاحب۔ اڄ اساں انہیں کنے نیٹ دے بارے ݙوہڑے دے حوالے نال وی انٹرویو کریسوں تے انہیں دے کنے پچھسوں کہ انہیں دے ایندے علاوہ وی ذاتی کیا مصروفیات ہوندن۔ جی سئیں۔ السلام علیکم حسنین بھائی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ، کرم بھی اللہ پاک دا شکر، خیریت۔ تساں ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ سئیں، اللہ سوہݨے دی رحمت ہے۔ سب توں پہلے تو بھائی جان بہت شکریہ، تساں اپݨا قیمتی وقت کڈھے ساݙے واسطے ساکوں انٹرویو گھنݨ دا موقع ݙتے وے۔ اچھا حسنین بھائی، اے ݙسو کہ تہاکوں نیٹ دا، ݙوہڑے دا، والی بال دا شروع شروع چ کیویں شوق پیا؟ تساں کتھوں کنے شروع کیتا جی؟ اکرم بھائی، ساکوں نیٹ دا بچپن کولوں شوق ہے۔ طالب علمی دا دور ہوندا، اساں مدرسے وچ پڑھدے ہاسے تے اساں مدرسے وچ گیم کھیݙدے ہاسے۔ ماشاءاللہ۔ تے اتھاں کولوں ساکوں شوق تھیا تے اساں کھیݙدے کھیݙدے اساں ایں لیول تک پہنچ ڳئے۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، تے اے ݙسو حسنین بھائی، اڄ تساں ماشاءاللہ تہاکوں آل پاکستان the game, میݙے حساب وچ تاں اے ہے کہ تہاݙے علاوہ آل پاکستان the game ادھوری ہے، جیڑھی گیم دے وچ تساں پچھوں نہ ہو، اساں تاں آہدے ایں گیم دا مزہ وی کوئی نہیں۔ تاں تساں اے ݙسیسو حسنین بھائی کہ تساں آل پاکستان دی گیماں کݙݨ کنے شروع کیتن، کݙݨ کھیݙے وے؟ اکرم بھائی، اساں اپݨا، ساݙا شہر ہے کوٹ قصراݨی، اساں اوندے اندر ٹورنامنٹ رکھوایا ہئی۔ تے میں اتھاں سارے پلیئراں کوں دعوت ݙتی، اتھاں طارق ہوݨی وی آئے ہن، کاشی ہوݨی، آل پاکستان دے سارے پلیئر آئے ہن۔ ٹھیک ہے سر۔ تے میݙے کوٹ قصراݨی دے اندر اوں توں پہلے کݙاہیں اے پلیئر کائنا آئے ہن۔ صحیح ہے۔ تے میں اتھاں ہی انہاں نال گیم کھیݙیاں تے الحمدللہ میݙی گیم اچھی تھئی ہے تے میں اتھاؤں کولوں آل پاکستان کھیݙݨ شروع کیتے۔ اچھا، چلو ماشاءاللہ۔ اچھا، اے ݙسو حسنین بھائی، پلیئر یا کوئی وی زندگی دا شعبہ ہووے، اوں ہر شعبے دے وچ کہیں انسان دا کوئی نہ کوئی استاد ہوندے، جیڑھا کہ انسان کوں سپورٹ کریندے یا اوندی مثال ایں منزل تے آوݨ دا سبب بݨدے۔ تے تہاݙا وی ایں والی بال دے وچ، ربی ݙوہڑے دے وچ کوئی استاد وی ہے پیا اپݨا؟ اکرم بھائی، ساݙا استاد ہے پیا، ساݙے اپݨے کوٹ قصراݨی دا کاکا جبار۔ اچھا سئیں۔ تے او ساݙے والی بال دے استاد ہن، تے اساں محنت اتنی کیتی ہے کہ اساں ایں مقام دے اتے پہنچے ہیں، تے ساکوں ساݙے دوستاں دیاں ساݙے نال دعائیاں ہوندیاں ہن۔ ٹھیک ہے سئیں۔ تے اساں کݙاہیں تکبر اور اساں کݙاہیں غرور نہ کیتا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے اے شے ساکوں ایں مقام دے اتے گھن آئی ہے۔ بالکل صحیح۔ اچھا حسنین بھائی، اے ݙسو کہ اساں ٻنہیں پلیئراں کوں ݙیہدے ہیں، آل پاکستان دے جتنے ہی پلیئرز ہوندے ہن، کہ مطلب ہر پلیئر دا کوئی نہ کوئی اپݨا اپݨا انداز ہوندے، لیکن تہاݙے اچ ݙٹھے سے اساں کہ تساں ہک قسم دی کوئی سادہ ٹائپ طبیعت دے بندے وے، سادگی وچ وی رہندے وے، اوندی کیا وجہ ہے؟ اکرم بھائی، اے عروج، اے غرور، اے ہک عارضی ہے پیا۔ بالکل ہی ویسے۔ کیونکہ ساکوں غرور تے تکبر نہیں کرݨا چاہیدا، کیونکہ جد تک جوانی ہے، ات تک گیم ہے، اوندے بعد اے ختم تھی ویندی ہے۔ وݙے وݙے اساں پلیئر ݙٹھن، او ختم تھی ڳئے۔ بالکل۔ تے گیم دے بعد انسان دا تعلق تے انسان دا جیڑھا ہے نا، ایہو ہی رہ ویندے، ہک ٻئے نال واسطہ تعلق۔ بالکل ہی پکی ڳالھ۔ اگر اساں ہݨ تکبر کروں، غرور کروں، لوکیں کوں جیڑھا ہے نا، ایویں سمجھو ہتھ پورا نہ ملاؤں تاں کل کوں ساݙے نال او ایہو کم کریسن۔ بالکل۔ عروج دے بعد ویسے وی زوال ہے۔ تے اللہ پاک سئیں اونویں وی عاجزی کوں پسند کریندے۔ ماشاءاللہ۔ تے ایں وجہ کولوں اساں جیڑھا نا سادے رہ ویندے ہیں۔ چلو، اچھی ڳالھ ہے۔ اچھا حسنین بھائی، ہک ݙوجھی ڳالھ ہے کہ میں تہاݙے کنے خاص طور صرف تہاݙے کنے ہی پچھساں کہ کیونکہ تساں ماشاءاللہ حافظ قرآن وی ہیوے، تے اڄ کل جیڑھے اے والی بال یا نیٹ دیاں گیماں تھیندن، بھاویں تحصیل لیول ہے یا آل پاکستان لیول ہی ہے، تاں اتھاں اساں وی ݙیہدے ہیں، تساں وی ݙیہدے ہو، باقی سارے دوست وی ݙیہدے ہوسن کہ جیڑھے ویلے گیم شروع تھیوݨ کنے پہلے جیڑھے جواری حضرات ہن یا جیڑھے میچ آرگنائزر جیڑھے میچ رکھوائی پئے رہندن، او پلیئریں کنے اساں ݙیہدے ہیں کہ قرآن شریف گھن کنے آ ویندن، ہتھیں دے وچ قرآن شریف دے آیاتاں چا کنے آ ویندن یا موبائل دے اتے قرآن شریف کھول کنے آندن، پلیئریں کوں آہدن بھئی ایندے اتے ہتھ رکھو اور تساں جیڑھا نا مثال عہد کرو کہ تساں کہیں نال نہ لڑسو۔ تاں میں اے پچھݨ چاہنداں، ہک اݙو ݙیکھے ہک بندہ کہ قرآن شریف ہوندے تے ایں پاسے ݙیکھے کہ جوا، مطلب او گھنݨ چاہندن جوئے دی گارنٹی کہ یار اساں جوا سارا تساں ایمانداری نال کھیݙݨے آ، لیکن اے ہک ٻہوں تہاݙے نظر اچ کینجھی ڳالھ ہے کہ قرآن شریف کوں وچ کیوں چا کے آندن اور تہاݙے نظر اچ اے کیا ہے، اے صحیح ہے یا غلط ہے؟ اکرم بھائی، اے تاں ٻہوں گھٹیا ڳالھ ہے، ٻہوں غلط کم ہے۔ بالکل۔ قرآن پاک اللہ دا کلام ہے، اینکوں تاں جوئے وچ بالکل آنݨا وی نہیں چاہیدا۔ ٹھیک ہو ڳیا سر۔ تے اساں ݙیہدے ہیں اتھاں تاں پلیئر وضو کائنی کیتی ودے رہندے، پیشاب بہہ کے آ کھڑدن۔ بالکل ایویں سر۔ تھوڑے وضو کر کے آ ونڄن، ولا وی اینکوں جیڑھا ہے نا جوئے دے وچ نہیں آنݨا چاہیدا، ہتھ نہیں رکھواوݨا چاہیدا۔ بالکل ایویں سر۔ جیڑھا بندہ اے کم کریندے، اونویں جیڑھا ہے نا غلط کریندے، اوندے کولوں اللہ پاک آپ حساب گھنسی۔ اے تاں بندہ حقوق العباد وچ آ ویندے، معافی کائنی۔ بالکل ایویں۔ اچھا، اچھا، نہیں تے ویسے ݙیکھݨا چاہیدے، جیڑھے میچ انتظامیہ یا میچ آرگنائزر ہن، انہاں کوں ݙیکھݨا چاہیدے کہ اگر بالفرض ہک پلیئر کوں، اگر مثال طور میں ہاں، ڳالھ کرنا پیا، اگر کہیں کوں میݙے اتے اعتبار کائنی تاں انہیں کوں چاہیدا ہے کہ میکوں اتنی وݙی گیم وچ کھݙاوݨ نہ پئے۔ بجائے اے کہ قرآن دے اتے ہتھ رکھواݨ کنے جوئے دے پچھوں۔ اڳیں ویسے ݙیہدے ویٹھے ہیں، اللہ سئیں دے تھوڑے عذاب ہن ساݙے اتے، اساں الٹا مزید وی مثال اے غلط کم کریندے ہیں۔ بالکل، میں ہر ٹیم دے کیپٹن کولوں اپیل کریساں کہ او اے کم نہ کرے۔ صحیح۔ تے میں کھلاڑیاں کولوں وی اپیل کریساں کہ اگر انہیں کولوں اگر ہتھ رکھوایا ویندا پیا ہوئے تاں او نہ رکھن، گیم چھوڑ ݙیون۔ بے شک گیم تھیندی نہ تھیوے، لیکن اے کم نہ کرن۔ میں آل پاکستان جتنے سال کھیݙیا بیٹھاں یا چھوٹیاں گیماں کھیݙیاں، وݙیاں کھیݙیاں، میں کدی ہتھ نہیں رکھیا۔ میݙے اڳوں گھن وی آندے ہن، میں ہتھ کائنا رکھدا ہامی۔ زبردست، زبردست۔ تے سارے پلیئراں کوں چاہیدا ہے کہ او ہتھ قرآن پاک تے نہ رکھن، او گیم دے وچ قرآن پاک کوں نہ گھن آون۔ اگر کہیں کوں کہیں پلیئر دے اتے شک ہے تاں بے شک او کھݙاوے نہ پیا۔ ویسے تاں ایں گیم کوں ایں جوئے آن کے خراب کر ݙتے۔ ساݙی گیم دے بڑیاں محبتاں ہوندیاں ہن پہلے، جیڑھے ویلے اساں ݙیہدے ہاسے بڑیاں گیماں ہوندیاں ہن، اے جوا کائنا ہوندا۔ اے جواری حضرات نے نا گیم کوں آن کے خراب کر ݙتے۔ مطلب کہ جݙݨ دا ٹکٹ سسٹم آ ڳئے یا جوا سسٹم آ ڳئے تو لوگ صرف ایکوں پیسہ کماوݨ دا سبب بݨی پئن، ایکوں گیم کوں گیم نہیں بݨائے۔ ایں وجہ کنے اساں ݙیہدے ہیں اڄ کل دے جتنے ہی وݙے میچ تھیندے پئن، تقریباً میچ او ناکام تھیندے پئن۔ یا تاں او کیا کریندن، ݙوجھیاں پارٹیاں جنہاں دا جوا ہردے پئے رہندن، یا او پولیس کوں سݙوا گھندن موقع دے اتے، میچ دے اتے، یا پچھوں رات the time اگر فلڈ لائٹ میچ ہوئے تاں بجلی بند کروا گھنسن۔ تاں ایں وجہ ہے کہ ایں کھیݙ کوں ٻہوں بڑا نقصان تھیندا پئے۔ ایں کھیݙ کوں اکرم بھائی سب توں زیادہ نقصان نا جواریں آن کے پڄائے۔ بالکل ہی ویسے۔ تے او جواری کوئی عام نہیں ہوندے، او پلیئر دے خاص بندے ہوندن۔ ٹھیک ہے، نال نال ہے۔ تے پلیئر اپݨی بے عزتی انہیں جواریں دی وجہ کولوں کرویندن۔ گراؤنڈ وچ ٻہہ ڳیا، ریٹیاں مار ریچاں، کیونکہ ہوندا جوا ہے۔ مطلب پلیئر نال نال جواریں دی ڳالھ من کنے، انہیں دے آکھݨ گھن کنے ضد کر ٻہندن۔ ضد کر ٻہندن، بالکل۔ کیونکہ ذاتی تاں انہیں دے اتنے لکھاں دے پیسے لڳے نہیں پئے رہندے نا۔ او ہک دوستیاں پلیندے پئے ہن، جیڑھی وجہ کنے مثال ہے گیماں وی ناکام تھیندے پئن، شائقین وی ٻہوں سارے مایوس تھیندے۔ بالکل ایویں اکرم بھائی، لیکن پلیئر کوں اے کم نہیں کرݨا چاہیدا۔ بالکل ایویں۔ بے شک اگر او جوا لیندن، پہلے تاں لاون نہ، او اپݨے نال جوارے کوں نہ ٹورن۔ صحیح ہو ڳیا سر۔ اگر او لیندے وی ہن تاں انہاں کوں آکھن گیم جیت، ہار جیت گیم دا حصہ ہے، مقدر ہے سر۔ اپݨا برداشت کرائے۔ ٹھیک ہے۔ تے انہاں دی ڳالھ من کنے جیڑھا نا انہاں کوں اے ریٹیاں بازیاں نہیں کرݨیاں چاہیدیاں، کہیں پلیئر کوں وی۔ بالکل سر، بالکل۔ جی ناظرین، اے ساݙے نال موجود ہن حسنین بھائی۔ اڄ اساں انہیں کنے پچھے سے کہ تساں والی بال، حسنین بھائی، اچھا، ہک چیز تہاݙے کنے وی ݙسیسوں کہ تہاݙے نیٹ والی بال دے علاوہ اپݨا ذاتی کیا شغل ہے، تساں کیا کریندے وے تساں؟ اکرم بھائی، میݙا والی بال صرف شوق رہ ڳئے، میں ایکوں اپݨا کاروبار یا ایکوں میں اپݨا روزی نہیں بݨایا۔ ٹھیک ہے، زبردست۔ میں جد تک کھیݙیا، میں صرف ایکوں اپݨے شوق کوں کھیݙیا تے میں ہݨ کھیݙدا وداں وی صرف شوق کوں کھیݙدا وداں۔ ٹھیک ہے۔ تے الحمدللہ میݙا جیڑھا نا، اوہ ذاتی جیڑھا کاروبار ہے، میں آن لائن قرآن پاک پڑھیناں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے میݙے کولوں یو ایس اے دے، کینیڈا دے، یو کے دے، آسٹریلیا دے، فرانس دے ٻال قرآن پاک پڑھدن۔ دنیا بھر دے اسٹوڈنٹ جیڑھے مسلم ہن نا، تہاݙے کنے آن لائن قرآن جی ہاں، سارے آن لائن قرآن پاک پڑھدن۔ زبردست۔ اور میں مال رکھیا ہویا ہے پیا، میکوں مال دا شوق ہے۔ ماشاءاللہ۔ تے میݙا مال دا ایویں سمجھو فارم ہے پیا۔ ٹھیک ہے، اتھیں تونسے وچ؟ اتھیں تونسے دے وچ، جی ہاں۔ ٹھیک ہو ڳیا سر۔ چلو ماشاءاللہ زبردست۔ جی ناظرین، ساݙے نال موجود ہن حافظ حسنین بھائی، جیڑھے کہ پاکستان دے ٻہوں ہی مشہور پلیئر ہن رٻڑی ڳوڑی دے حوالے نال۔ اڄ اساں انہیں کنے انہیں دے سارے ذاتی زندگی دے بارے، رٻڑی ڳوڑی دے حوالے نال اساں انہیں کنے اظہار خیال چاتے سے۔ تے ہݨ اے ہے کہ اساں اپݨی ہک پنجاب حکومت کنے اور خاص طور ساݙے علاقے دے اپݨے سردار وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار صاحب کنے گزارش کریسوں کہ جیویں کہ اپر پنجاب دے لوکیں نے اپر پنجاب دے وچ اتھوں دے لوکل کھیݙیں واسطے، والی بال واسطے، ٻئے ٻئے گیمیں واسطے انہیں کوں گراؤنڈز مہیا کیتے ہن، تاں عثمان بزدار صاحب کوں وی چاہیدا ہے کہ او خاص طور اپݨے تونسے دے وچ نال نال جنوبی پنجاب دے جتنے وی علاقے ہن، انہیں ساریاں دے وچ ایں والی بال رٻڑی ڳوڑی دے واسطے ہک اپݨا ہک ہک ݙو ݙو گراؤنڈ دا تعمیر دا فوری حکم فرماون، تاکہ اتھوں دی جیڑھی نوجوان نسل ہے نا، او ہک خاص ایں دے اتے کہ ہک پلیٹ فارم تے ہک سرکاری گراؤنڈ دے وچ آ کنے گیماں وی کرن۔ تے ݙوجھی ڳالھ اے ہے کہ سرکار کوں چاہیدا ہے کہ ہر سال اتھاں سرکاری طور تے انہیں آل پاکستان دے پلیئرز دی حوصلہ افزائی دے واسطے انہیں دے واسطے کوئی نہ کوئی میچز وی کرائے ونڄن، تاکہ سارے علاقے دے نوجوان ایں گیم دے وچ ترقی کرن۔ والسلام، شکریہ۔